جی واجہ چاکر، تئی اولی سوت صابر چاہسری ءَ جتگ، ترا یات بیت کہ کجام رمس ءَ جتگ ئے اور آئی ءِ نوار پیت بند ءِ نمبر چی انت؟ منا یاد نہ ایں، چون آئی ءَ منا یاد نہ ایں، آئی ءِ کیسٹ نمبر کشاں منا یاد نہ ایں کہ کجیں، بلے شر منا یاد ایں۔ بہرحال صابر ءَ چونیں دو سے جتگ، صابر کسہ اے بیتگ کہ آئی ءَ جتگ تاں دو سے جتگ تی چرتاں ردی جتگ۔ پدا شنگ کنگ ءَ پیشتر منی سر ءَ راہ داتاں، من گوشی من اے سوت جتگ، انچوش سوتاں تئی غزلاں جتگاں، بچارے۔ من چارتاں، من گو منا دوست نہ باں۔ گوشی گڑا من 1000 کلدار ہرچا کتاں، من گو تئی ہرچا دیاں، بلے اے ایشی ءَ شنگ مکن، اے کیسٹ ءَ شنگ مکن۔ گڑا آئی ءَ کیسٹ خلاص کو۔ پدا رندا گڑا دو سوتی جا ہمیشی بانک ءَ کنے دستاں وتی ہنی منی پیش دارگ ءَ کائے۔ من شر یاد ایں، بلے من سال و کیسٹ نمبر یاد ایں۔ صابر ءَ بجن، منی خیال ءَ 80 چیزی ءَ شنگ بیتگ، بلے من شر یاد نہ ایں۔ جی واجہ چاکر، انچیں گشندہاں تئی دستونک غزل جتگ انت کہ آیاں تئی جند ءَ را جاہ آرتگ، زانتگ کہ تو کئے؟ منی خیال ءَ من دیوانی ءَ نام گپتگ ہم اے کہ منی انچیں غزل سوت مخلوق ءَ اے گشندہ مئیگاں گوشتگ انت۔ منی کہ آہاں منا پجاہ ہوں نیاورتا، بلے گوشتگ انت۔ چوش کہ من واجہ نور محمد نورل ءِ نام ءَ بگراں، آئی ءَ منی ہمے سوت یا دستونک گوشتگ کہ جہان ندریں تئی دیم ءِ نشان ءَ۔ ادا بہر نہ اتکگ، منا پجہ نیاؤ، من پجہ آورتگ کہ بلاہیں گشندے ءَ، بلے من ءَ پجہ نیاؤ۔ ما شتیں ہمودا سنگتے ءَ نام گپت کہ شما کئے کئے؟ گوشت، تو وتی پجار ءَ بکن۔ درستاں وتی پجار کناں کو۔ اتک منی کرا، مرد کرا، منی پجار نہ کو، ایشی پجار بیار۔ اے نوراللہ گوشت کہ من ایشی پجار نیاراں، شما چو مزاناں، بلے شما را ایشاں پجار نیاراں۔ اشتی تی ہما مردمے کہ تئی دیوانانی پیچوکیں۔ یعنی تو ہر وقت کہ دیوان ءَ محفلے کنے، محفل ءَ ہلاس کنے، تو ابھی ایشی سوت ءَ جنے، ایشی دستونک ءَ جنے یا ایشی گال ءَ گوشے، وتی دیوان ءَ پیچے۔ نی پادا نور محمد نوراللہ منا گلائش کو کہ تو ہمائے کہ بیلاں جاہ جنے تو بانگواہیں باما ٹک کتگ رژنا؟ جی ہو واجہ، ما نی ہما ہیں۔ جی واجہ چاکر علی ابرار، تئی یک دستونکے جہان ندریں تئی دیمے نشاناں باز نامدار بوتگ و بازیں گشندہاں جتگ۔ دگہ تئی دستونک غزل کجام کجام گشندہاں جتگ و گوشتگ؟ تو گوشت کنے بابت ءَ؟ ہو، منی سوت چو بازیں گشندی ءَ گوشتہ، بازیں من ءَ نام یاد نہ انت، بلے چیزے کہ من ءَ یاد انت، پدا ڈبل باز ءَ گوشتہ، من ءَ ہوں آ یاد نہ انت گیشترے۔ بلے انچوش کہ من پیسرا گوشتگ، منی سوت صابر علی چاہسری ءَ جتگ، خلیل احمد چاہسری ءَ ہوں جتگ، خلیل احمد شما اشکتہ مشکت ءَ زمانگاں کارے بوتہ، یک سوتے وش گوشتگ منی کہ بندیگاں زلفانی تئی چنگیں مہپراں ماہیں دیما مشنگ، ایشا سک وش جتا ای ہمے سوت۔ و نور محمد نوراللہ گوشتہ، منی باز سوتی گوشتہ، تقریباً سئے چارے پنچے چو گوشتگ، عارفا گوشتہ، ہمے حافظ ءَ ریکی ءَ گوشتہ، حکیم ءَ گوشتہ، رحیم بخش ناز ءَ کوئٹہ ءَ، آئی ءَ ہوں گوشتہ منی سوتے۔ ما عبداللطیف نام گے، عبداللطیف مندیگیں، ایشی ءَ ہوں گوشتہ، طاہر پشکانی ءَ گوشتہ، باسط ءَ ہما سوت ہوں گوشتہ کہ جہان ندریں تئی دیم ءِ نشان ءَ۔ او برکت ابرار ءَ ہوں منی سوتے گوشتہ۔ برکت ابرار منی چک ایں، یا کیسٹے یکے پر کتہ، آئی ءَ ہوں منی سوتے گوشتہ۔ ہمے جہان ندریں تئی دیم ءِ نشان ءَ، اے باز، بسک باز مردم ءَ جتا ہو۔ شروع شروع ءَ عبداللطیف ہست یک گشندے، مئے مندیگیں، شروع شروع ءَ ہمیشی ءَ جتا۔ پدا حکیم ءَ جتا۔ حکیم ءَ کہ سبزی منڈی ءَ کراچی ءَ نشتہ، ہمائی ءَ جتا۔ بلے انچو نامدار نہ بی۔ پہ دومی رندا کہ نور محمد نوراللہ جا گوڑا کیا بوشاں، باسدا جتا، ریکیا بزگیں یک حافظے ہستا، ریکیا جتا، درستیں گولکا جتا، عارفا جتا، ہمے یکیں سوتوں۔ باز، باز کسا جتا۔ اے گل جان گلیا ہم منی یک سوتے گوشتا۔ و دگہ گشندہیا گوشتا، بلے دگرے ہما صابر دپ ءَ اشکتگ تی کنے دستاں وتی ہنی و بندیگاں زلفانی تئی چنگیں۔ ہمے دگہ جنینے ءَ گوشتگ، من نزاناں گوادرے گا یا کراچی گا، برحال ای نام من یاد نہ، شیاں گوشتگ، بلے من ای نام یاد نہ۔ بازینے چو رندا گوشتگ۔ جی واجہ چاکر، جستے کہ تئی دل دوستیں لچہ کار کئے انت کہ ترا گیشتر دوست بیت، تو آئی لچہاں گوش دارے و وانے؟ میر جان، ما ہچ گوشت نہ کناں ادا۔ منی دل دوستیں لچہ کار دروہیں بلوچی نبشتہ کاراں، توئے کلاں، باور خدا بکن۔ بلے لہتے مردما سک دوست بی، بلے انچیں یک یک غزلے ہا، یک یک نظمے ہا کہ آ دل توکا پتری، من کئی نام ءَ بگراں؟ درست منی دل دوست انت۔ اے بارے ءَ من کس ءَ ہچ گوشت نہ کناں۔ درست من ءَ دوست باں۔ ہما مردم کہ یک لبزے لکھی، یک بندے لکھی، من ءَ دوست بی۔ او منی دل دوستاں درست۔ او کوہنیں زمانگ ءَ بگر داں انی، انیگا، کوہنیناں بگر داں انیگا، انچیں مردم ہا سک وش لکھاں، سک شر لکھاں۔ جی واجہ چاکر، یک باسکے اسلم جست کنگ ءَ انت کہ تو کجام رمس ءَ لچہ کاری بندات کتگ؟ آ، اے گپ ءَ سرپد بیگ ءَ نہ تئیگ اسلم جان۔ تو اگاں جست ءَ کہ تو کجام سال ءَ لچہ کاری بندات کتگ، من گوشت 977، 8، 9، ہمے درمیان ءَ تقریباً 77، 78 ءَ من ہمے نیمگ ءَ ہمے ٹائم ءَ نبشتہ شروع کتگ۔ تو 79 ءَ منی شعر شنگ بیتگ انت۔ سوگات ءَ گوں ماہتاک بلوچی ءَ اشانی توک ءَ۔ اگاں تو اے جست ءَ تئی یعنی اولی شعر من چو گوشتگ ءَ پیسرا، بلے 70 دہائی، 77، 78، 76، ہمے حساب ءَ من نبشتہ کنگ ءَ شروع کتگ، یعنی شعر نبشتہ کنگ شروع کتگ۔ تقریباً 22، 23 یا 21، ہمے اندازہ من نبشتہ کناں، پرچہ کہ ما نبشتہ کنگ شروع کتا، بلے شاعراں جان نہ بیتا، ما درتگ دور داتا، استاداں پیش داشتا، استاداں گوشتا وش نہ، نی چمے واسطہ داں کہ دیما کنزاں بیتگ، بس تقریباً 22۔ جی واجہ چاکر، جست چش انت کہ کوہنیں دور ءِ شاعری و نوکیں دور ءِ شاعری ءِ توکا تو چے گندئے؟ عبداللہ میر، تو جستا ئے کہ کوہنیں دور ءِ شاعری و نوکیں دور ءِ شاعری چنچو پرک انت؟ یا تو منی خیالا انچو گوشت، نبشتہ کتگ ءَ، کوہنیں دور ءِ شاعری و نوکیں دور ءِ شاعری توکا چی گندئے؟ چہ کوہنیں شاعری جو بیتا نا، ما چہ زانتکارے نہ کہ بارے ما بگوشاں، ما ادا شما چماں گیشتر زانتکارترے، وانندہ چماں گیشتر وانتا، گیشتر زانے اے فیلڈ ءَ، اے پڑ ءَ۔ بلے گپ اش انت کہ مئے کوہنیں شاعری ءِ یک دگہ طرزے بیتا، دگہ وڑے بیتا، دگہ راہے بیتا۔ چوش کہ مئے گیشتر شاعراں ہما کوہنیناں بچارے، جنگی شاعریاں، جنگ و جدلیگاں یا عاشقی شاعریاں، فکری گپ بیتا، گپ بلوچی لبز بیتگاں، بلوچی گال بیتگاں، بلے آ گیشتر جنگ و چوپی و انچیں قصہ بیتگاں۔ دومی دور ءَ بچارے، مئے شاعری توکا اردو، بلوچی یا ایدگہ زبان مان بیتا، ایشان توکا کمو گیشتر سرپدی دئیگی بیتہ۔ و ما دگہ، اگاں ما بگوشیں کہ ما دستونک نہ زانتہ، آ زمانگ مردم آہاں زانتہ، بلے آہانی وتی یک رچے بیتہ، آہانی وتی یک وڑے بیتہ، آہانی وتی یک اندازے بیتہ۔ نی من گوشاں کوہنیں شاعری ءَ چہ ما رنگ زرتہ آتکگیں، چوش کہ اے دومی دورے بہ بی یا اولی دورے بہ بی، فرق و ہمیش انت کہ ما دستونک گوشیں، تو دستونک گوشے، آ زمانگاں آہاں لچہ گوشتہ۔ آ لچہ چون بند ءَ پابند بیتگاں، چنچو بند ءَ پابند نہ بیتگاں، آ شما وت زانے۔ و ما اگاں رنگے زرتہ فارسی ءَ اردو غزلانی توکا۔ سلامت۔ واجہ چاکر، جست چش انت کہ تو اردو شاعری ہم کتگ؟ و اردو شاعری ءِ توکا تئی دل دوستیں شاعر کئے بوتگ کہ تو گیشتر ونتگ؟ اردو، ہو، ما یک دو شاعر لکھے، ما چاراں ما اردو نہ زاناں، گڑا من یلہ دا۔ چرا مئے وسی کارے نہ، یلہ دے سوچے۔ یک دو شاعر چونے ما بستا، ہو، بلے ما یلہ دا پدا۔ منا بلوچی دوستر بی، اچھے وتی زبان ءَ گاٹیں ہرچی لکھیں، گڑا ما جست کت کنیں۔ بلے اردو چارے نبی گوں ما، ما یلہ دا۔ و اے شاعران توکا نور محمد نوراللہ یعنی چینل آ چے کتگا، گوشی ما اردو شاعر یا کیسٹے پر کناں۔ منی شاعری ہوں زرتگی تی وتی کرا پسند کتگا، ایر کتگا۔ بلے ما آ نچتاں تو یک جاگہ ہوں نہ کتاں چونائی۔ عبداللہ جان، تو جست کتگ کہ اردو شاعری توکا ترا کئی شاعری دوست ہیں؟ چو اردو شاعری ءَ ما ہر کسا جست بکنے، اوشی مرزا غالب۔ پرچہ کہ مرزا غالب ءِ انچیں نامے و مرزا غالب ابتدائی شاعران توکا مشہور تریں و نامدار تریں شاعر ہیں۔ بلے پاکستانی شاعران کا نام یکی من جست بکن، من احمد فراز و پروین شاکر، جون ایلیا۔ بہرحال، اے ما سک ونتگاں، منا سک دوست بیتگاں۔ احمد فراز منی خیالا منا درستاں چہ دوست تریں۔ چہ یعنی کہ اے پاکستانی شاعران ناما بگراں۔ جی واجہ چاکر، سلامت بات ئے، مدام است و ابدمان بات ئے۔ پہ وتی گوشداروکاں یک اردو شاعری یے ندر بکن، منتوار باں۔ ہستہ کلام لایا ہوں، مہر و دوستی سلام لایا ہوں، خون سے لکھ دیا نامہ، دوستی کا پیام لایا ہوں، صرف یہی ہے میرا سوغات، زندگی ناتمام لایا ہوں، آ چکھو دوستی میرے ساتھ، جاودانہ جام لایا ہوں، راز دل اور عہد وفا، تیرے در پہ سلام لایا ہوں۔ چھوڑ کر تخت شاہی میں انقلاب ناکام لایا ہوں۔ پریم پتر آخری چاکر، اس کو تیرے ہی نام لایا ہوں۔ یہی بے کسی بے کسی تو نہیں، یہی بے کسی بے کسی تو نہیں، چلو میری دنیا بسی تو نہیں۔ کبھی مسکرا کر بتاؤ ہمیں، دوستی ہے تمہیں دشمنی تو نہیں۔ اندھیری شبوں کو چمکتی ہے وہ، بتاؤ وہی روشنی تو نہیں۔ گرجتی ہے بجلی میرے قلب پر، تو کیوں جا رہی ہو سنی تو نہیں۔ کبھی نور آتی ہے سپنوں میں بھی، خیالوں کی تم چاندنی تو نہیں۔ یہ عالم کہیں چاند پر بس گیا، یہ عالم کہیں چاند پر بس گیا، یہ چاکر زمین پر بسی تو نہیں۔ یک شعر اردو ءِ کہ رنڈا ہے یا ریتا ہے، یہ ہندی نام ءَ جنینی کہ رنڈا ہے یا ریتا ہے، میرے لیے تو سیتا ہے۔ دوست جدائی میں کوئی خون کا آنسو پیتا ہے، کون تمہارے آنکھوں بن جام کا امرت پیتا ہے۔ ایک نہیں میں مجھ جیسا تیرے علاوہ جیتا ہے۔ تیری محبت میرے لیے انجیل، زبور اور گیتا ہے۔ نام میں رکھ کر چاکر کیا ریٹا رنڈا نیتا ہے۔ رنڈا ہے یا ریٹا ہے، میرے لیے تو سیتا ہے۔ جی واجہ چاکر، جست چش انت کہ باج شمئے گل ءِ نام انت، باج ءِ کارکرد چی انت؟ پہ زبان ءَ و آئی ءِ مول و مراد چی انت و چے کنگ ءَ وہدی؟ چہ ما کمکے تچک کناں کہ باج بلوچی ادبی جہدکار کہ ما اڈ کتا، ادا ما چارتا، ادا چشیں گلے نیست بحرین توکا۔ ما آ زمانگا مئے کرا ادبی مردم سک باز بیتگاں، چوش کہ ستر میاں ایں، یاسین ملا ایں، واجہ خدا مرزی واحد بخش راہی، دگہ بازیں مئے سنگتی بیتگ، انگہ ہستاں، غلام نگوری ایں، نصیر حلیم ایں، و واجہ اسماعیل جند ایں کہ مئے رہبر و رہشون ایں۔ اے ما ہمے مقصد اڈ کتگ کہ ما پشکپتگیں کوہنیں شاعری ءَ، شریں شاعراں یا شریں شاعرانی شعراں کہ شریں شعراں ما آہاں چاپ و شنگ کنیں۔ و بلوچی کتاب بہا کنگ بیتا۔ اگاں شمارا باور بکن، انی نہ، بلے پیسرا کہ ما یلہ بیتگاں، ترت کتگ و من توار پر جتگ کہ بلوچی ہرچ کتابے کہ 10 دانگ منی سرا بیارے، منا بدیے، ما بہا کناں۔ و ہرچ کتابے اتکا سید گنجا بگر دانکہ برزا، ہرچ کتابے اتکا من 10 دانگ بہا کتگ۔ آ تاکبندی بیتا شر، مہتاکی بیتا شر، یا کہ شاعری یا کہ آزمانکی بیتا ما بہا کتگ۔ نی ما کپتگیں، نی ما بہائی نہ ایں ہچ۔ یا کہ ما ہمے شاعر کہ دست نرسیت آہانی شریں شاعر انت، بلے شریں شعر انت، شاعر مقصد شریں شعر انت، ما آ چاپ بکنیں۔ آ زمانگا ما اشی نام کتا بلوچی ادبی جہدکار، بلوچی ادبی جہدکار۔ آئی نام باج، یعنی محفف۔ نی آ زمانگا مئے ممبر سک باز بیتگاں، ما بازیں کتابے، تقریباً 16، 17 کتاب شنگ کتا، چوش کہ سید نمدی ایں، دگہ بازینے ما کتاباں چاپ کتگاں، واجہ عبداللہ روابند کتاباں چاپ کتا۔ و آستہ آستہ چیزے چہ ادا فنش بیت شتاں، چیزے مردم ادا پش کپتاں۔ مئے جہدکار دنگا زندگیں، بلے ہما زند و مرگ کرا انگا ما کتاب چاپ کنگا ایں، مئے سنگت ما انگا کارا ایں، ما کارا ایں۔ مئے مقصد صرف بلوچی کتاب چاپ کنگ بیتا۔ جی واجہ چاکر، باج گل شما کدی جوڑ کتگ و کجام رمسا جوڑ کتگ؟ 987 ءَ ما اڑ کتا، 987 ءَ۔ آ وقتی بازیں ممبرے بیتا، مرچی باندا ما سک کپتگیں۔ مرچی ادا ادبی گل ہستاں دگہ، بلے بہرحال دو گل ہستاں کہ یکے مئیگیں، دو نہ بلکہ سیاں، سئے گلاں ہستاں۔ بلے ما 987 ءَ اڑ کتا ادا۔ جی واجہ چاکر، اے گل شما 987 ءَ جوڑ کتگ، اے گل ءِ بنشت کیا ایر کتگ و کئی سسا بوتگ و آ ٹیما اے گل ءِ باسک کئے کئے بوتگاں؟ واجہ، بلوچی ادبی جہدکار ایر کنوک ما چوش کہ ما بردا نام گے، واجہ اسماعیل ممتاز بیتا، واحد راہی بیتا، و اپشانی ہست، ہما نام ءَ نی بے حال ہم گون بیتا، گومان یاسین مولا بیتا، مدی خان مدی بیتا، و ستار میاں ہم گون بیتا، گون سرپد بیتے۔ امام بخش واجوی مئے ہمراہی گون بیتا، گون بازیں دگہ سنگتی بیتگیں، بلے بنیادی مردم ما ہمے بیتگیں۔ بازیں سنگتی اندا مئے، کودہ حسین ہم گون بیتا، گون دشتی۔